Yazar işte vesilesin işte. O sardı çeskeli bacı. Sardı çeskeli. Oley. Vesilesin işte bana. Ağırakan işte. ایره چه زوانی شی ارمانونا پا گدا شی او نظر چه پا چشمو شی گرز دل چه پا امسا شی قدرمندو کتون کو سلامونا می در واخ لی پا دی چوکاک دن ندر سرا یو زده چاو دی پر یاد را شرکوم تر اخیره پوری واوری او دا اللہ دا رضا دا پاره مخی تا شیر که چه سمره مو دا واسه کیگی او در تپو ساده نیمی سوک نیشتی دک کیو چی دایو نمی زامن شتی نمی نور سک چی دک کیو چی دایو منگا اور دوڑای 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 جوڑای جو دیو زان را تولای نو چی نا جوڑا شای موری ناجور شد جدا کسی با پریوز و برو بازم بنگلا خود سپی کر نراز نراز ای ناج بخشتی چرا توی چی دا ماشوم و اسم ناجور دا ناجور دا سیدار میر کو گوٹا دا نازی بی ناجور دا سوک تپوس نکی نا تپوس نکی چوکو اگا پا دمونوی گارتای لونی پیسی نیشتے چھے ڈاکٹر لے بول پیسی نیشتے پیسی نیشتے چھے بوزی سب ہوئے مورش تولا دنیا ودا پروگرام گوری سب ہوئے وقت زبا سب ہوئے بنوالا خو سب نوری خبری نرازی چھے زکر میر کو خوٹر آباندی ڈاکٹر آن تو سوئی بچے چی تاولا بوزی نو سوئی ڈاکٹر آن ڈاکٹر ہوئے زہر روپے پیشا بابا دوئی لو پکے سپاتی دی سر آتا وائی نا خبر نا سیتا چو بس ہو گر جو روڑا ہے تو لکھو جو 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 روڑا جو روڑا بگو کو بیمار ہو جو براتی ہو دائدوی میں میں اشتے چنگ براہ ہوتے ہیں وہاں دارہ تا براہ ہوتے تھا نسی مخانی شتا در پاسے ہو تو بازار کی گر جو جو روڑا چھے دا گرہ ٹھولو جو بس کوت رہا جو مکوی جو مکوی جو مکوی جانا دے لئی دا جو گزانا مہر جو مخانی شتا ہے دا کسی گر جو روڑا ہم بتاس پالا جو آلے ہیں جو آلے جو آلے ماں ہو ناوشو مالور میں دا میرے گو اٹھے دا پیدا ہے پرتا ٹھے رہتا کل یو پڑا کر دوں گا کل ابل پڑا کر دوں سے چلو سب کو تشلا سوانا ہو کر دیتے نہیں کی میرے محترم بھائیوں میں اور کیا کہوں گا میں ان لوگوں کے لیے آپ سے
अपील कर रहा हूँ और मैं यहाँ पे 10 दिन बाद फिर आऊँगा और आप लोगों को अगर आपने जो भी किया होगा तो वो मैं पाबंद होऊंगा कि इस घर तक पहुँचाऊँ। आगे खल को तदावाई मचे बाजी मलगेरी पके माता हुई थी यारा पदी के बस्ता सो समापादा थी पदी के बस्ता सो सब पैदा ही वो जमाग पैदा पचड़क वाला जमाग पैदा पगरने की खाकरा शजमा सरदासी यो कोर स्पॉन्सर का जनन دری ننانی پروگرام پا ساتت پا نزده اعلان کوم چه زما کم پروگرامی پاگی که دن نواتا ستداده سی مستحق خلق و نمبری ملاوی گی داغی سر ازان لپخ پلا بانده را بیتا کوی او ده نوی جوان آغاز کوی زما ده واسه چه سمر خکی گی زبا ده ده سی خلق و درونو که ولاره مزو با داسی خلق تاسو ترا پڑھاگا کو مخوزا زما دا زلو هم ڈک شوه ده خو که خپل زلو راس پڑا منو دا دیدا پر یاد بدر نهیر کما زبا سنو احما زبا آغا خپل خبر پا ده خپل زلو که وساط موالی چه ده ده خلقو پا ده پر یاد باندیا سر پرینوزی زما دک کواسو تاسو تا میرا پا ڈاگا کرلو اللہ جانے اور آپ لوگ جانے لیکن دوبارہ میں اوزل لے کورتا ضرور پخندہ گانو باندے رہا ہے مسئلہ کی امداد دیتا کرے ہو مایو پیرد دی پر یادو چت کرے ہو چی سراغلی واغا مارا اوڑی ہو ختم شوی دی اس دا دے معشومی دا میرگو گوٹا دا دا بابا پالا جوالے دا مور نا جوڑا دا تا پوستے نا کوم چی دا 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 دے ڈاکٹر لولی نزی دا علاج والی نا کوئی موری علاج مکنگا کا خود پیسی نیسے پیسو دا وجی علاج مکنگا نور نکی پیسو دا گاڑی خواب رکھا پاتے دا زرک صدا سے ارمان نرازی چی دا گلاب دا سی دا تا گرزی بے وزا پراتا دا دا چمگا ون ما شمان بلشانی استا سو دا خیرات را ٹولی مو نو دا کاک کبار دا بگی ما لکھتا پکر نرازی پا غٹو غٹو بور تا گوری دا بدا سی دا دا خسی جانا ما لکھتا سرا سرکتے نا اچی پی والا گو ما بو پی خبر تا بیای اونو آغال تا پیسی دیری واری زمان ندابا دکا شانتی علاج بینکو ولی بینکو کچیشتی را سارا نسوا کما او کو نوری خبری آل نوری آزی دکا خبری ویو نکلی